بلند والا صلوات پڑھو اللهم صل علی محمد و آل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ یا نعرہ امام حد بلند کر کے نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت زندہ باد سب بولو حسینیت زندہ باد یزیدیت مردہ باد اہل بیت سبھی دشمنوں سے لعنت بے شمار صلوات ایسی پڑھو جو چودہ راضی ہو جائیں بلند والا صلوات پڑھو کوئی لمبی چوڑی گفتگو نہیں ایک جملہ مصیبت دا چار ہستیاں سلیم جی میں جہان تے ایسے گزرے ہیں جنہیں دا آخری ٹائم کا خون نہیں رکھیا بس دے رہو ماں حسین جی او سید لکھ بار یک چاچا میں لکھ بار یک چار ہستیاں جہان تے ایسے گزرے ہیں جنہیں دا آخری ٹائم کا خون نہیں رکھیا سوال کرو سید ادا کیڑیا ہستیاں پہلی ہستی رضا بادشاہ دی بہن دوجی ہستی امام سجاد تریجی ہستی حسین دی چار سادی زخمیں دی بس دے رو ماں حسین دی راضی ہوئی چوتھی ہستی اٹھارہ میراواں دی بہن شام دے باروں آ کھڑی بی بی آکھے اما فضا جنا پہلی واری آئی ہم اس باغی جتنا ترخت جتنا تغر ہا میرے بھرا حسین دے سارا لسان کھڑے یعنی اما فضا وان دیکھاں درخت کھڑے یا مسلمان کٹا چھوڑا سلیم جی میں ممبر دی عزت دی قسم میں سیدان دی پاک دی تور پئیے جندہ ذہن مجلے سے چھے دکھائے میرے پاسے کیا رٹھے سیدہ دا درخت موجود ہے درختان دے پتاں چو خون جاری تھیندہ رٹھے کوش سفید رنگ دے پکھیں جرے پر مس کریں دین ہائے حسین کریں دین زمین تے دھانے تا مرمیں دین ہم آتمی عزدار رب اکبر دی قسم میں اوال قدم چاہ کے اتھے آخری جتا اٹھارہ بھیرامہ دی بھینڈ کھڑی ہے پر اور ہو کیا دی کھڑی ہے علی دی دھی بھیرا دا زندہ موجدہ دیکھنے تا جل دیا ہوئے ماتمی تے ماتم نہ کرے ٹور پی اٹھارہ بھیرامہ دی بھینڈ کیا دیتھے پکھیاں نو مردہ دیتھے مری سین درخت نو ہان نہ لاکے پہلا وین کر کے دے شبیر پکھی مردے میں دے بھینڈ اجائیں جی دی بس دے رو میں لکھواری اکھاں بس دے رو میں بس دے رو ملکواری اکھا سی ملکواری اکھا شبیر پکھی مردے میں نے بھین اجائیں جی دی ودی میرے وطن دے سردار و سادات و غیر سادات میں تا ہی میں پردہ رندہ اجا دوجہ وین بزرگو نیس کتا اٹھارہ بھیراماں دی بھین کو مکان ملی ہے بس دے رو کیا بات ہے مکان دا ملنا ہا علی دی دھی زمین تے آئی تے دنیا تو ٹور گئی ہے نوری کنات لگی کنات اندروں اٹھارہ بھیراواں دی بہن جناب فضا تمہیں پیو پوتر دور ونینا پانی گھینا وینا سجا دی آواز بے آجا دی میں سجا دا بس دے رو بس دے رو اے پانی ای اٹھارہ بھیراواں دی بہن غسلے او ماتمی ادا دارو وستوادا ویا داری میں محمد باقرا رول موینو غسلے او ماتمی ادا دارو سادا تو غیر سادا آدھ گھنٹے دے با فیضا ماتم کریں دیوئی باہر فیضا دی آواز یہ سجاد بانی شریعت مسئلہ پوچھ دیا امام دی آواز یہ پوچھو ڈاڑی کیڑا مسئلہ فیضا دی آواز یہ سجاد میاں دی کوئی جا خوش کر رائے ونجے حرج تک ہوئے امام دی آواز یہ ڈاڑی شریعت مسئلہ ہے پانی ضرور پاوڑا ہے اوالے بھائی سلیم پیدان دی دی ماتم کی در رو رو کے آدھے سجا تیری امام آدھی کتھا میں میں پنجواری موت پانی پایا ہے اجڑی دا میا لکھواری لکھواری اولے اولے آواز آئیے پانی نہ پا بس دے رو ماں حسین دی راضی ہوئی
आखिरी वैन मिंबर पाक भिरावां दे हवाले अम्मातमी अदारो गुसल हो गया जिन्हों अल्लाह जबान दी बोल के जवाब दी वे गुस्सो दे बाप केड़ी शह दी लोड़ कफान भाई तलीम हर दिन रात जो सैया दादा ठीक प्यार है बजुर्गो दी अमीर दी होवे भावे गरीब दी होवे दो चीजा भाई तलीम पे के घरों घिर दी है जीन दी होवे ता ईद मंग दी है मर बने ता पे का कफन मंग दी है किस्मत अली दिया धिया दी है तेरे वेले ईद दा टाइम आया कूफे बाबा तेरे वेले कफन दीवारी आई पे के तैयार आवाज ये डाली ओ मैं गरीबा फिजा दी आवाज ये गुरबा दे हो के ना दे इन वारे ढेर उठे जटी पे ते चार कर बला दे पाते मुंह कर कोई आंदा हो मेरा इमाम उठे जटी पे ते चढ़ा है कर बला दे पाते मुंह की दे रो रो के आधा खड़ा है बीमार ते ओखे बन गई है जिना बला हाथ मातम तेरे दिन मातम करो बीमार ते ओखे बन गई है मेरा एक बार भी रोन आवे हा बीमार ते ओखे बन गई है मेरा एक बार